Okay. So now we need to send you this message very clearly because we, the forces of SPLA-IO in Jarwal headquarters, today we received two SSPDF defected from New Fangak form. Now, the time that they escaped from New Fangak for their safety, they are still serve with us. They are sitting with us together. We share everything together. We know them and we tell them you are highly welcome to the Mighty Party, SPLA IO. So anyone who will get this message later, let him wish them healthy because they are boys that was beaten by different ways in Malakal last month in month of December or in the beginning of month of December. So now I need you to know them. Maybe their brothers and friends, they will know that these people, they are still alive. They are three in number, but now one of them is he have a mission. He went somewhere, so he will be back. So I will put to your attention also. They will talk with Arabic and their language because these guys, they are from Shilluk. They will use their mother tongue to clarify what is going on there and what is not good. Thank you. So I can welcome Captain Chop. You are highly welcome to have them. تفضل كلم مع الناس صباح بتاعك. الخيركم. So في اي بسيط دايرين ناكد منكم، الحمد لله، welcome. دايرين نقول لكم شكرا لكم انتم جيت. دايرين ناكد منكم، يعني نبدا من نفر واحد منكم، لانه مال كان انتم جايين فوق ده والطريق انت بوصل لي هنا ده. دايرين ناكد من نفر واحد منكم، من قبيلتك، من قيادتك كان فوقه، من كيف كيف دايرين ناكد منك. بدأ ولا ده اسمه وين مال انت جاي فوق؟ Kad wo bi wo kala pam wana kala kasa wo kala mala kala kasa kala wan ana benu e go le wo dai ba do yo ana benu wo pa ana pa pa wo wo mo jong na akal go wo pam akal go wo gel e bet bet bo mara ji wo no pur go mina ma ko won wa bet won bo mara wo bet ga. عمر بتاع كم؟ Una yara tizata tamantar sana. Wo bet bong ma shela gan bet bet wa chelo ko gan ay bong gin maraj wala nga be bet wa bet ga wonu pur ga mina be no mina ma ga won ga wonu pur ko. اسمك انت قول اسمك منو قبل؟ Nga chola nyote ujam akwet. من ياتو مقاطع؟ Kada lelo. ليلة ما مالكال. مقاطع مالكال. تفضل كلام بعربي. بالعربي. أنا اسمه تاو، يعني فترة جماعة هذا في ملغال جابونا بكشة في ملغال، حكومة ياو مسك ناس وجابونا فم، قعدنا في فم عندنا 19 يوم، ياو رجعنا هناك، ياو جينا لقينا ثقة دايرين نمشي ملغال، شرطنا يلا جينا مسكنا 3 يوم في البار، ياو لقينا مقابلنا مع ناس جيل، يلا ياو قعدنا هناك وجابونا برا، يلا قعدنا معه خيدو النازل ما قصروا معنا وخيدو ونينا عايشين معه وما في مشكلة. لكن ما أعرف الحكومة ده يشتغل كيف، والبلد ما أعرف ماشي لوين، ما معروف، بقى زول قاعد يمسكوا ساكت بدون سبب، وحال بتاعك ذاته بيكون ما بعرفين ما كان انت مشيت فيه. لكن ما معروف الوضع بتاع جنوبنا ده ماشي وين وماشي وين، ما معروف. رسالة بتاعك لرئيس بتاع جنوب السودان ده، لو انت لقيته معه انت بقول له شنو؟ وضع انت ماشي فوق ده، انت شرطه من بوم وانت كان موطن كوبوديتا وانت قوم من بوم لبار 3 يوم. رسالة بتاعك هسه انت جيت هاي في ميل الفوق هيا، هسه الرسالة بتاعك لما انت جيت لجنوب او أسرة كله. رسالة بتاعي للناس اللي ولا للحكومة؟ للحكومة الجنوب. ممكن لو الناس قاعدين في حكومة SPDF، ولا بكون لو الناس قاعد مع SPLM IO، IO ده ما بمشي البيت بشيل يال دي، انتم ناس اللي قاعد ساك. أظلم كلام اللي عمله الحكومة ده، كلام ده غلط، كلام ده غلط، لأنه أظلم زول ما بمسك ما ناس ما بيمسكوه بقوة ويدخلوه في الجيش. أظلم كلام ده غلط. في كلام قبل انت قال وكده، انتم قبضوا هناك في ملكال، انتم قال في باك ناس فقو، ناس الفقو ده ناس اللي عندهم شنو؟ في بعض ناس فكوا، يعني ناس اللي عندهم أخوانهم كبار، يعني عندهم أسرة في الجيش كبير كده، بيجي بفك ناسه. في ناس جوزنا كتير فكوا أصلا، يعني زول اللي ما عنده أسرة ده أصلا أنت تقعد ألا زي ألا تفكر راسك زي ما علينا شربنا كده، لكن كان ما فكرت راسك تقعد في الجيش. كويس. ألا تبقى الجيش. إن انتم قبضوا السلاح بتاعكم ولا لسه ما لقوا؟ انتم ما صرفتوا بسلاح؟ هنا ما صرفنا أسلحة. لسه؟ شربنا أسلحة، وهنا شربنا في الميدان، ما تمينا الميدان ياو شربنا يوم اللي كان جابونا برا دن ناس سلبا، ياو يوم ده ياو هنا مرقنا طوال، لأنه البلد ده كان موز يلا ما في ثقة، ثقة واحد. ياو يوم ده لقينا فرصة ياو شربنا. زي هسه في باقي الناس لو في سكة ناس بقوم فوقه، ناس بشرك ولا بكون كيف؟ ناس كتير جابوا بكشة ده مع زول جابوا بورده ما دير شغل، لكن مجبور أصلا، يعني ده ناس مجاهدين بس ما في شغل، عشان كده ناس يعني مجاهدين، لكن ناس كان في ثقة ممكن يقوم، لأنه ناس قاعدين مجبورين.